سجیں ضلع ءَ اشتوکا بہر زرتگا و شریں وڑیا۔ اے گیمانی بدولت ءَ چی کہ نوں یکی دومی ءَ را پجا کارگاں، زانگاں۔ اے جو کہ مئے کرا پروگرام وغیرہ باں، ادا نوں مئے اسٹوڈنٹانی ٹیلنٹ درکے۔ ضلع انتظامیہ کیچ کے زیر اہتمام جشن بہاراں کیچ فیسٹیول بوائز ہائی اسکولوں کے مابین اسپورٹس مقابلے ہیڈ ماسٹر عبدالواحد کی نگرانی میں اختتام پذیر ہو گئے۔ 10 بوائز اسکولوں کے اسپورٹس مقابلے کی میزبانی گورنمنٹ بوائز ہائی اسکول چاسر نے کامیابی سے سر انجام دیے۔ مختلف کھیل کے مقابلے ہائی اسکول چاسر کے گراؤنڈ میں منعقد ہوئے۔ آج 30 اپریل کو فٹ بال، میوزیکل چیئر اور دیگر مختلف کھیلوں کے فائنل میچز منعقد ہوئے۔ بعد ازاں شاندار تقسیم تقریب انعامات منعقد ہوئے۔ فائنل میچز اور تقریب کے مہمان خصوصی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کیچ امجد شہزاد تھے، جنہیں نمایاں کارکردگی دکھانے والے کھلاڑیوں میں ٹرافیاں اور میڈلز تقسیم کیے۔ فٹ بال کے فائنل میں ہائی اسکول کوش کلات اور ہائی اسکول آپسر کی ٹیموں کے درمیان سخت مقابلہ ہوا، جس میں کوش کلات نے پینلٹی ککس پر کامیابی حاصل کر لی۔ 100 میٹر دوڑ میں ہائی اسکول آپسر نے پہلی، چاسر نے دوسری، جبکہ جوسک نے تیسری پوزیشن حاصل کی۔ میوزیکل چیئر مقابلے میں چاسر، جبکہ رسی کود میں بھی ہائی اسکول چاسر نے جیت لی۔ جماعت دہم کے مانیٹر ہیڈ ماسٹر عبدالواحد اور ڈی ای او امجد شہزاد نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ مئے کوشش ہست ایں کہ اگاں یک اسپورٹس ویک یا چونکہ سابقہ میں اسپورٹس ویک بوتگا تا تھرو آؤٹ ضلع بوتگا دسمبر ماہ سجیں ضلع اشتوکا بہر زرتگا و شریں وڑیا اسکولزاں وتی مختلفیں لیب، کرکٹ، فٹ بال، انڈورز آ درا بوتگ اتاں۔ بلے چونکہ اے چار روچے یک مختصریں انٹرٹینمنٹ یا اسٹوڈنٹسانی واسطہ، تو اے حوالہ ما اے خاطرہ ہما نزدیک و گورے اسکول کہ آ چہ مئے ہیڈ کوارٹر ڈسٹرکٹ نزدیک آں، آیاں ما انوائٹ کتگ ات کہ آ بیاں بہر بزوراں۔ و اگاں ما نوں اے وڑے پروگرامے دیمترا کہ کناں، آئی ما روچاں بڑائیناں اور مئے جہد ہمے بیت کہ پورا مئے ضلع ہوار بہ بیت۔ اے باز یعنی گل بوتگاں، شاد بوتگاں، پرچا کہ یکی دومی ءَ پجا آرتگی، زانت بوتگاں، اولا کسا کس پجا نیارتا۔ اے گیمانی بدولت ءَ چی کہ نوں یکی دومی ءَ را پجا کارگاں، زانگاں۔ مرچی باندا اگاں دگہ یک طالبے دگہ جاگہ یا علاقہ یا برو، اسکول یا برو، آ طالب بھی آئی زانت پجا کاری تنگو، اے یک بلائیں گپے۔ من نام عبدالرازق اور من چاسر اسکول ءِ طالب علم ہوں، کلاس 10th ءِ مانیٹر ہوں۔ جی ہو، اے مئے کے واسطہ بلائیں اپورچونیٹی کہ ما وتی ٹیلنٹ ءَ دیما پیش بداراں مردماناں، دیمے ملکا کہ ما چی مئے تہ ٹیلنٹ است۔ انو مئے کرا جشن بہاران یک پروگرامے وشی بوتگا، مئے خوش بختی ہمیش انت کہ مئے جندے اسکول بوتگا۔ اوشی تہ مئے یک باز اسٹوڈنٹ ہم بہر زرتگا، باز جوان بوتگا۔ او اے جو کہ مئے کرا پروگرام وغیرہ باں، ادا نوں مئے اسٹوڈنٹانی ٹیلنٹ درکے۔ مطلب تو چی چیزا شر ہے، آ تی دیما۔